عليك، سلامات. أهلاً. حيا الله. أهلاً. اهلا، سلامات. أهلاً حيا الله. وسهلاً. اهلا وسهلا. اهلا، حياك الله. حيا محمد. يا اهلا وسهلا عمي. احنا كل الموجودين جايين ما بنيتنا الا مرضاة الله عز وجل والتوفيق بين الطرفين، والله عز وجل يقول لنا: والصلح خير. والشاعر شو بقول؟ ان الامور كلها لو حصلت رجعت بمجملها الى شيئين: تعظيم امر الله جل جلاله والسعي في اصلاح ذات البين. ظروف الحل مختلفة حسب ظروف الاتفاقات والشيء اللي يصير بين المهرم وبين الشباب اللي بدهم يروحوا. نعم. هاي القضية مختلفة. أبو أحمد، مو هيك؟ يا أبو حسين، أبو حسين، أبو حسين، يا عم أبو حسين. أول شغلة، ثبت في التحقيق أن الشاب رايح على إذن. نعم. هذا واحد. الأمر الثاني، طبعا مسؤولية كاملة، يستحق قضائيا دية كاملة حوالي 30,000. نعم. يستحق شرعا دية كاملة. الأمر الثالث بالنسبة للقضية هاي، احنا عندنا أمر وجداني. هالولد لو الله جايبه الأم وشايفته مغسلينه ومكفنينه ودافنينه ومساوين تعزية، نعم. والله لا نسولف أكثر من هيك بكثير. موناتنا طبعا على أبو مصعب. القضية هاي فريدة من نوعها. ليش فريدة من نوعها؟ كون الولد ما جاء حقيقة يعني، وهذا مؤلم جدا جدا. أهلنا بالغفر، شو اسمه، التلول خدم على أساس ما يعرفون الولد وإنما مي. الطرف الثاني مشان تكون بمعلومكم راح يتحمل الجزء الأكبر اللي هم أهل الغفر. طبعا بس نفرز هاي، نحن كمان فرزنا. الآن نفرزها احنا. هاي راح خطوة اخرى. خطوة. احنا بس نتفق بين الطرفين نعم. تصير الفرزة. هاي الموضوع مختلف عن غيره، احنا نحلل 3 4 و10 و8 و7. نعم. تسألون انتم لازم تعرفون لحالكم شو السبب؟ التحقيقات والاعترافات والشهود انه الولد رايح اذن وتم التلاعب بها الولد وراح الولد. والله لو ابننا جاي قلت انت بدك- ومساوين عزاء 3 ايام، والله انا بدي احاول جاهدا مع عمامي ومع مرت عمي ومع ربعي ومع جماعتي على انه ليرة ما ناخذ. والله الكلام قال لي بالبيت والله. والله العظيم هذا الله يشهد على كلامي. انا ابنكم ابن وتعرف هذا الكلام كلنا أهل. يا شيخ خلود. نعم. المصاري بتروح وبتيجي، بس المواقف والله بتخلدها التاريخ. المواقف تخلدها التاريخ. نعم. المواقف ترى. يا ابو احمد، الشيوخ وجههم مو وجه فشل. لا، أعوذ بالله، والله ما دقيقة. يفشلون دقيقة. ولا دقيقة. شيء. دقيقه، والسالفه ترى هي على وجه رب العالمين، وابن عمي ابو مصعب اللي هو ولي الدم. نعم. هو موكلك تحكي لي وجه الله اللي تسمح به نفسك لهالناس على وجه رب العالمين. والله اهلا وسهلا بكم. والله انا بالنسبة اذا بدي اسمح والله الحرمة والايتام، انا ما اسمح اخذهم من ليرة. انا بالنسبة لي كايتام وكشغله انا من عندي 2000 وخالصين. طمعانين اكثر نعم. من هيك يا ابو. هذا اللي عندي. 2000 و2000 4000. يا مصعب، هذا النعم. صارت 23000. بس هذا اللي اقدر عليه من عندي، هذا انا من عندي. بارك الله فيك.